اللهم وليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليهم على أبويه في هذه الساعة في كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا حتى تسكنه أرضك عطوا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد حق صاحب زمان أدركني في سبيل الله اللهم صل على محمد وآل محمد ارکیتی دنیا میں دنیا میں دنیا میں دنیا میں اپنا کوئی نہیں ہے خدا تو ہے يا دنيا میں دنيا میں اپنا کوئی نہیں ہے خدا تو ہے اپنا وسیلہ کوئی نہیں مصطفیٰ تو ہے دنیا میں اپنا کوئی نہیں ہے خدا تو ہے اپنا وسیلہ کوئی نہیں مصطفیٰ تو ہے یاور اگرچہ کوئی نہیں یا اگرچہ کوئی نہیں مرتضیٰ تو ہے اپنی زمین کوئی نہیں کربلا تو ہے صدقے تھی پاواں بسم اللہ اپنی زمین کوئی نہیں کربلا تو ہے فرمیدن جدا میں مر ونیا جدا میں مر ونیا میرے منہ تے لواہ خاک کربل دی
جدا میں مر ونا میرے منہ تے لوا ہے خاک کربل دی ایہو تا ہک بہانہ ہے خدا کو منہ دکھاواں ایہو تا ہک بہانہ ہے خدا کو منہ دکھاواں زندہ رہو سلامت رہو اس بندہ ہی نہ چیز دی التجا ہے پاک سید دے دربار وچ میرے بھائیاں میرے عزیزاں دی صف عزا پوری بچھائی نظر و نیاز رسول دی دھی اپنی دربار وچ قبول فرمائے مالک انہیں دے مال رزق وچ اضافہ عطا فرمائے مالک بد نظروں تو محفوظ رکھنے مالک انہیں دے ویڑے سلامت رکھے مالک مرحوم امین بحق سیدہ گناہ معاف فرما مالک سجا خطائی معاف فرما اور بابا واصف شاہ صاحب دی زندگی ہوئے اور انہیں دے سایہ کئی مدائم ہو زندہ و سلامت رہو امام زمانہ دے ظہور تاجیل ہوئے معصوم دی زیارت دے لائق بناؤں حق دا بول بالا ہوئے سادات دی شہی ہوئے سادات دے ویڑے وسن کروڑا ہاں درود و سلام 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 محمد و آل محمد عزت عظمت اللہم صلی علی محمد بابا دے منازل سلام اجازت ہے نا بس پھر بھی با جماعت ہو کے درود پڑھو محمد و آل محمد عزت عظمت صلی اللہ ماشاءاللہ میرے بات میرے محترم تشریف فرمائیں قبلہ تو میں بندہ یہ نو چیز قبلستک میں قصیدہ پیش کر رہا ہوں ذکر محمد و آل محمد ایک ایسی محفل ہے ایسی پاک محفل ایک ایسا کٹ ہے ایسی ایک ایسا کٹ ہے کٹ ایک ایسی محفل ہے جس دے وچ ملائکہ دی ملاقات تھیندی ہے نبیاں دی ملاقات تھیندی ہے اور معصومین علیہ السلام دی ملاقات محمد و آل محمد تو مولا اور ذات توجہ ہے با میری بات تے اور ذات توحید دا رجوع ہوں دے کیا ہوں دے رجوع توحید دا توحید دا فیصلہ تھین دے جو اس مجلس اچھ سمجھا سکا میں ایک طفل مکتب ذات توحید دی خواہش ہوں دیئے جو اس بھری مجلس جتا ذکر حضرت امام حسین اور محمد و آل محمد دا ہوں دا پہ او ذات چاہ دیئے اے جو کچھ منگن انہیں کو دیو خطائیں بھی معاف تھی جن التجا بھی منظور تھی دیئے گوگل سمجھا نہیں پیئے بس مگر شرط ہے جو پنن دا والا ہوئے سن دے پہ ہو نا مگن دا والا ہوئے والا ہوئے دیکھو ہر شئے ہر عبادت دی تیاری ہوں دیئے تیاری تو جڑے محب دے ذہن چیئے ہوا جو ایتا ملک آنن نبی آنن محمد و آل محمد تشریف فرما آتین دن تو ہر محب دے ذہن چو ہمنا چاہی دے جو اس مجلس دی تیاری کیمیں کرنی چاہی دی
انشاءاللہ دنیا معافی سجائیں. ساں کو تو کوئی سمجھ نہیں لگدی جو کیا تھی گئے تے کیا ہوندا پئے تے کیا مرضی ہے تے کیا ایک اپنی اپنی موج ہے اپنی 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 ایک اپنی مستی ہے. تو اس مجلس کو ابا سے بس ہے اسیں میں رلی ہوئی مخلوق ہیں تہاڈے قرب حاصل کر کے اے جڑی گل کیتی وے نا اے ابا سہی. اچھا ہے دریا ہے اچھا توجہ ہے بھا میری بات. میرے بزرگ تشریف فرمائیں ان اللہ و ملائکتو یصلون علی النبی اے کہندا اظہار ہے ذات توحید دا توحید دا ٹھیک ہے. خود اللہ پیا دے او میری مخلوق میں اللہ خود انہی دی مودت رکھدا توجہ ہے میری بات. اللہ رائج کیتی ہے نا جو پڑھو میں پڑھدا میرے ملک پڑھدا ایمان والے تو سائیں پڑھو. یہ کیا ہے؟ یہ ہے مودت. مودت کون ہے رائج کرنے والا؟ ذات توحید اللہ ہے. انہیں دی مودت رائج کرنے والا کون ہے بابا؟ اللہ ہے مودت انہیں دی رائج کرنے والا. ہوں عدل ہے اگو عدل عدل ہے کوئی ہستی کسے تے کوئی قانون نافذ کرے رائج کرے جی. لطف اے ہے جو اون قانون دا خود بھی قائل ہوئے. جاگتے بیٹھے ہو خود بھی قائل ہو تو ہوں پوچھو جا میرے مالک میرے سائیں اظہار کیتے مرے مالک اس سارے اتنے مودت تے چودہ دی رائج کیتی ہے تے اتنی رائج کیتی جو ہر عبادت گزار کو نچھی جو میری عبادت کرنے والے جب تک انہیں دی مودت نہ ہو سی تہاڈے دل وچ میں تہاڈی عبادت قبول نہیں کرنا جی میں قبول نہیں کرنا. تو مالک اساں ہیں تیری مخلوق مالک پوچھو چا سارے اتنے تے رائج کیتی ہے توں بھی رکھ دی مبدت تو توحید فرمے دیو میری مخلوق شروع میں کیتی ہے شروع میں کیتی ہے. اچھا جی تو جس عبادت گزار دے ذہن چے جو انہیں دی مبدت تو بغیر اللہ عبادت قبول نہیں کردا تو ابن آدم او کلمہ گو تو مشورہ دے جنہیں دے درود پڑھن تو بغیر اللہ عبادت قبول نہیں کرن دا انہیں درود علیہ نال دشمنی رکھوں دوستی رکھوں ہے دوستی رکھوں یا دشمنی رکھوں جی جنہیں دی مودت تو بغیر اللہ عبادت قبول نہیں کرن دا تو عرض کیتی منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر مل جائے تجھ کو دریا تو سمندر تلاش کر. مل جائے تجھ کو دریا تو سمندر تلاش کر. ہر شیشہ ٹوٹ جاتا ہے پتھر کی چوٹ سے ہر شیشہ ٹوٹ جاتا ہے پتھر کی چوٹ سے پتھر ہی ٹوٹ جائے وہ شیشہ تلاش کر.
حیدری پتھر ہی ٹوٹ جائے وہ شیشہ تلاش کر عرض کیتی سجدوں سے تیرے کیا ہوا سجدوں سے تیرے کیا ہوا صدیاں گزر گئیں سجدوں سے تیرے کیا ہوا صدیاں گزر گئی جو دنیا تیری بدل دے وہ سجدہ تلاش کر اٹھیو بھئی قصیدہ کرشن ایک صلوات پڑھو محمد و آل محمد دی عظمت تے پھر بھی معطر کرو لال درود دے اپنے زبانہ کو اللہم اللهم صل على محمد وآل محمد قصیدہ سریکی ادب از کلم انیس سریکی شعر آل عمران ذاکر خادم حسین آصفی مرحوم مقفو اللهم قومہو نے کلم اٹھائی جڑے میں قصیدہ پڑھ دا رہا ایسا ہی تو اظہار کتنے جو میری زندگی کیا ہے میری زندگی دی خواہش او کیا ہے او خواہش اظہار کتنے جی او قصیدے دے رنگ پڑھا نا قصیدہ صلوات پڑھو محمد و آل محمد دی عظمت علی الولی اللہ
میری زندگی مرتضی دی بلا ہے میری زندگی مرتضی دی بلا ہے نیتا وہ میرا حقیقت مبنی علی ابتدا ہے علی انتہا تیرے سونٹ تے میں کو سمجھ نہیں پیاندی دبا دب دب دبا میں سو رہے کو نکھار کہی نہیں توجہ سنالا اے دعویٰ ہے میرا حقیقت تے مبنی حقیقت تے مبنی علی ابتدا ہے علی تجھے کیا پتا کیا سوا ہے علی سے اس کو پیار کا پیار دیکھنا ہے تو جناب سلیمان کو تو دیکھ عشق دیکھنا ہے تو میسم تمام وہ اب موت دے منہ وچ آمنا سوکھی گل ہے واسطے بھی ناراض نہیں رلی مخلوق ہے ایسا میں رلی مخلوق سن دے پیا ہو بڑی تے فتوی نہ لاؤ تو میں گال کرا نا مخلوق ہے اوکھی دور ہے اوکھا جا علی علیہ السلام دی علی علیہ السلام محبت جی مبدت جی لہراؤ تشبیہ تم بجاؤ تم مسلے وہ اور بات ہے کچھ بننا زندگی دلال ہوئے اے دعویٰ ہے میرا حقیقت مبنی علی ابتدا ہے علی انتہا ہے میرے پاس طریقہ حیدری علی ابتدا ہے علی انتہا بس با شکر دیکھو بالکل اتھائی بھائی بھائی ہن سا کو چلن دے زندگی دراز ہوئے اچھا علی ابتدا ہے علی علی جڑے چپ کے بیٹھے ہو تہاڈا کیا مشورہ ہے کوئی مجبوری ہے یا تہاڈے ذہن وچ ایویں نہیں یار اے دیکھ نا ابا سر ہلاون نال اقرار نہیں تھیندا زبان ہلاون نال پتہ لگ دے زندگی دراز ہوئے اچھا فرمیدن امر نہیں امر نہیں امر نہیں امر نہیں اے اول الامر ہے امر نہیں اے اول الامر ہے بشریت تو بالا تر ہے زندگی ہوئے بشریت تو بالا تر ہے خدا دے تصور دی تصویر دے کھوتے اپنے پر آئے دی تدبیر دے کھو الہ کلم چھنٹ سورج ستارے مد شاد فکرو فہم دہر آئے میرے شاہد فکرو فہم دی ادائے
ایک قصیدہ ہون میں گولے ولا میں کو اے چیزاں اوکھے لب جن اوے تے فون کراں ڈھیر لگ وجن کو اے دے اہل قلم ہن ہاں کیا بات ہے مگر اچھا ان چیزیں دے مریض ہے خدا دے تصویر دیکھو تے اپنے پرائے دی تدبیر دیکھو الہ قلم چرت سورج ستارے مد شہد فکر فهم جهلك يا اچھا زندگی دراز ہوئے توجہ رکھی سطر تے اب بس ہوئی فرمیندے دین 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 تہم احسان علی دے بابا سجا شاہ جی بابا دین تہن احسان علی دے دین تہن احسان علی دے ہن ممنون انسان علی دے صدقے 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 دین تہن احسان علی دے ہن ممنون انسان ہن ممنون انسان علی دے کون علی محبت علی دی گناہ کھاوے دی جویں خشک لکڑی گفا کھاوے دی بسم اللہ دین تہن احسان علی دے دین تہن احسان علی دے ہن ممنون انسان علی دے محبت علی دی گناہ کھاوے دی جویں خشک لکڑی گفا کھاوے دی میں دی اے سلا ہے جہنم تو بچ ون غضب نہ کی دے عدو دی سزا ہے اللہ ہائے ہائے بسم اللہ قبلہ ہاں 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 محبت علی دی گناہ کھاوے دی ہے جویں خشک لکڑی گفا کھاوے دی غضب نہ کی دے عدو دی سزا زندہ باد مرد آباد بے شمار بے شمار یا علی غضبناک این دے عدو دی سزا ہے میں دی یہ سزا ہے جہنم تو بچ علی زبان ہے منافق زبان سے پھرتے ہیں
اچھا جی جلدی کرے صاحب جلدی کرے صاحب منافق زبان سے پھرتے ہیں ہاں ہاں اذان دیتے ہیں روحے اللہ سے پھرتے ہیں ہاں اور تجھے مقام بھی اجر طواف کیا دے گا مکہ کو مار کر مالک مکہ سے پھرتے ہیں جٹ زبان نارے زندگی دراز ہوئے توجہ ہے با ہمارے میری یہ صلاح ہے جہنم تو بچون غضب ناک ایندے ادو دی ادا ہائے ہائے زندگی دراز ہوئے اچھا سے بسم اللہ یہ چیزاں مہینے کو گلیندہ بندہ رہندہ ورنہ مائے بندہ رہندہ بہمیں بندے لوگ بندے کو چاگین تو چھاتن حال حال میں اپنی تار تو مطمئنہ میں دا میں کو کوئی روح دی گال ملے تو میں اظہار کر ورنہ میں کے بندے بندے زندگی دراز ہوئے اچھا غضبناک ایندے ادو دی سزا ہے اچھا فرمیدن طاقت رکھ دے طاقت رکھ دے ویر نبی دا طاقت رکھ دے ویر طاقت رکھ دے ویر نبی دا مالک ہے رب دی مرضی دا اب طاقت ہے توجہ طاقت کیسی ہے طاقت رکھ دے ویر نبی دا مالک ہے رب دی مرضی دا رضا دا ہے بدلا ایدی جند تے جانے گواہی ہے دے دا خدا دا قرآن جانے گواہی ہے دینا خدا دا قرآن اے خادم تکوں کیا تساوے حقیقت اندی جو رضا ہے خدا دی رضا ہے اندی جو رضا ہے خدا دی کوئی بندہ ایڑی چوٹی دا زور لاوے نا دشمن یاری جی اے میں یشری دی آیت گواہ قرآن جی جو جناب امیر مرضیاں خرید گئے اللہ دیا اچھا جڑا اللہ دیا مرضیاں خرید کر گھنے او کمو نے اچھا بولا اگلا سفر کی میں کروں جڑا اللہ دی مرضی دا مالک ہوئے اللہ دا رضایاں مرضیاں خرید کر گھنے کوئی دنیا چ قاعدہ ہوتے دید کر کوئی ہے اچھا بولا فضائل علی کیڑے کیڑے پڑھوں کیا کیا عظمت بیان کروں متعلق بس سدھی جی سادی بات ہے سادے جو لوگ ہیں سید فقیر سدھی گال ہے بابا واسطہ جی جڑا اللہ دے رضائی خرید کر گنے جی اون دے متعلق جو بندہ سوچے علی کی میں ہے کیا بات بس او وقت جی میں ہے او بلا فیصلہ اون ہے آجی میں ہے بولا اوئے بولا اوئے جی زندگی درا باقی فضائل کیڑے کیڑے پڑھو جڑا اللہ دی رضا دا مالک اچھا زندگی دراز ہوئے فرمیدن سوچو سمجھو دنیا والو سوچو سمجھو
دنیا والو دنیا والو سوچو سمجھو دنیا والو ہائے ہائے ہن کیا کیا اظہار کرا جو اے کیڑے وقت دی صدر لکھی نے ہن ویلے لوگوں دے عقیدے کیا ہن چن محرم دا چڑھیا سن دے پیو منجیاں کالے کپڑے سر وچ خاکاں جی دھی ماں کو گلا کرو ویا پیو پتر کو گلا کرو ویا تے سبق دے میں نا جی اچھا لباس نہیں پاونا جو چن محرم دا چڑھ پئے او خاکاں او سر وچ سید کسرا ہے مری ذرا گل سن سو میرے تو ناراض نہ تھی بھائی بابا پیو دی جان تے اس سے او ولے دے دور کو دیکھ کے عقیدت کو دیکھ کے ہر مومن محب آزادار دا گھر ہر مومن محب آزادار دا گھر جی اے عقیدت دیکھ کے جی تے ماتم دیکھ کے یا ستر لکھی اون ویلے دی ستر کی میں لکھی نے فرمین او آل محمد دا دشمن ازاداری دا دشمن آ میں دساں سوچو سمجھو دنیا والو عقل کرو کچھ ہوش سنبھالو تسا پوچھ دے ہو کیوں ہو ماتم کرے دے تے رون دے ہو سر وچ کیوں خاکا روے مثل کربلا اے بے جرم کوسے گئے نبی دا نواسا تاہی سادہ ہر گھر مثل کربلا اے تاہی سادہ ہر گھر مثل کربلا کربلا ہر کوئی آدا مارو ایک بھیڑ آدی آئی آدی آئی میری اما چکیا پی پی کے پلے دی رہی میں سد کے تھی پاوا بابا میرے پاس اے سید کسرا دی نگری ہے میں بچہ ہم تے چٹی داڑی تھی گئی بابا سجا شادی بابا واسف شاہ دعائیں بڑے بزرگ سادہ جن والے بھرا کو ٹور بیٹھی ہے نا ٹور بیٹھی ہے میدان والے پاس
تھوڑی دیر جو گزری ہے زمین ہلی ہے ہے ول بی بی ایک وین کیتے کہ کچھ دیس پرانا باندے ونج دی کفزا دروازے تے وہ مکو ویر نظر نہیں آنا بی بی آدھی اے چن چھپ گئے فسک دے بدلا وچ دل اتنی دیر دیر نہ سہنا سہنا کوویر نظر نہیں بی بی آدھی چن چھپ گئے فسک دے بدلا وچ دل اتنی دیر دیر نہیں سہنا سہنا ہاں اجو آنکھیا فضا کیڑی گل بی بی زین گھوڑے تو لہدا بی بی آدھی جا مل گئی ہے ہن سجدے دی بد تلیا ٹیک کے بعد لہدا رمانے میں صدقے تھی پاما ودے تلیاں ٹیک کے بہندا بہندا مضمون نہیں میرے عزیزاں دا حکم آ مضمون نہیں ودے تلیاں جنگ ودا کرے نے جنگ کرے دی جاد اتے کچھی تے بزرگ ذاکر پرانے اوپر تے رامیاں جنگ کرے دی جاد اتے مظلوم کربلا دی کنڈ تے ایک پردہ دار دے دو ہاتھ ہے او ہاتھ ایسے ہیں جو میرے امام بھج دے ہوئے گھوڑے کو روکے تے دل وچ ٹھنڈک محسوس تھئی ہے تسے رہوار کو روک کے میرے پاس دیکھی پچھو تے دے کے آدے اما ہی آواز ہے یہ ماں آئی ودی باپ کیا چھوڑ کے آئی ہو میرا مظلوم بچڑا ہائے ہائے میں سچ کہتی پاوا ہائے ہائے اتھائی اے جڑی میں بات کیتی ہے نا بابا واسف شاہ جی بابا میں ایجا جڑی بات کیتی ہے بندے ڈھائے بینے ہم جڑا بزرگ ذاکر آکھے نا تے تسے روار جا واگا روک کے ٹبے تے جی گھوڑے کو روک کے پچھو تے دیکھ کے دے اما ہی ہائے ہائے اما اللہ جڑے ماں پتر کو ڈٹھا کیویں صدقے تھی پوا اما ہی اما ہی بی بی آدھی شبیر آواز یہ جی میری دکھی اما بی بی آدھی پیو دے خون دی تاثیر دکھائی ماں پی آدھی آئی ماں دے کھیر دی تاثیر دکھا لہیا ماں دی جھولی حاضر رہی ہائے ماں دی جھولی حاضر رہی بزرگ پڑھ دے رانیان ہر پتھر تے تیر دا زخمی سید سہرا دی ریت تے بہ گئے آیا خنجر نہ جیتے ہی گردن تے شابیر تو ڈہدا رہ گئے کوکا مار کرو صدقے تھی پاما ہے مظلوم ہے غریب آیا خنجر نہ جیتے ہی گردن تے شابیر تو ڈہدا ڈہدا رہ گئے دیاں
جھڑکا وچ کر بل دے کیویں پتر بتول دس گئے اجا خون غریب دا بد نہیں تھی اڈو بھیڑ دا برکا برکا لے گئے جی ہے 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 نو لکھ دیا جھڑکا وچ کر بل دے کیویں پتر بتول دس گئے اجا خون غریب دا بد نہیں تھی اڈو بھیڑ دا برکا بھیڑ دا وین ہے ستر قدم تے بھرا کستا پائے بھیڑ تبی تے کھڑ کے دے دی کھڑیے جیڑے بیلے زربا چلیے خیمے دی چوب تے متا رکھے آدھے شبی بھیڑ مر ونی بھیڑ دا وسنی بھی لگ دا میں پردہ دا رہا ہوں میں نا ویر میں کیا کرا میں نا وسنی بھی لگ دا ہائے ہائے آسوی صاحب پردہ رانا بھینک وین کیتے آواز یہ ذرا پردہ کر ون شمر سکی میں کبیر دلا شتے آمن دے ہے وقت آخیر مسافر دا میں کبڑ یاسی وین پڑا بابا بی بی دا وین سیدادا ایک پیاس اے دوجہ ریت گرم میڈے ویر گریب دا جسم نرم وچو زخم آدے رات جاری میں کچھ آدھر ہے وچو زخم دے رات جاری ہے میں کچھ آدھر ہے تیری چھامن دے ایک ستر عجیب ہے بس اتھائی مکنہ پہ آبا ایک ستر عجیب ہے ستر میرے بزرگ میرے عزیز سادات غیر سادات ایک ستر عجیب ہے ایک کیا لکھا گئے جی بھرا کستا پہ بھیڑ دی کھڑیے بی بی ایک وین کیتے آواز یہ شمر میں اے نہیں احدی مار نہ توں اللہ جانے گال کے کرے میں کتا تلہنا کہ ولا مر دے
مظلوم ہائے غریب ہائے مظلوم بحق مظلوم کربلا میرے عزیز علی صفے ادا پاک بی بی قبول فرما عبرت کٹے پتر دی غربت واسطے بی بی اے نگری طرح مکرم دا فرما يا صاحب الاسرفت تمام يا بقيه